السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وصحبه أجمعين. بارلىق مەن ئۇزاقتىن يېقىندىن كەلگەن بارلىق قېرىنداشلارغا ئاللا رەھمەت قىلسۇن. ۋە مەن شەرقىي تۈركىستانلىق بىر جامائەت ئەربابى بولۇشۇم سۈپىتىم بىلەن ھەممەيلەنگە تەشەككۈر ئېيتىمەن، رەھمەت ئېيتىمەن. ھەممىڭدىن ئاللا رازى بولسۇن. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. All the guests from the abroad, as well as from Turkey, I would like to express my thankfulness to everyone. May Allah bless you and everyone. On the behalf of, as the leader of the Uyghur society in diaspora, I would like to express my heartfelt gratitude to everyone, to all of you. مەن بۇ يەردە قىسقىغىنە ئۈچ جۈملىگە مەركەزلەشتۈردۈم. I will concentrate just on three statements in my main speech. خىتاي بىلەن، يەنى ئۇيغۇر دەۋاتقان بۇ داۋانىڭ خاراكتېرى. يەنى خىتاي بىلەن شەرقىي تۈركىستانلىقنىڭ ئارىسىدىكى كۈرەش، يەنى ئۇيغۇرنىڭ ئارىلىقىدىكى كۈرەش نېمە؟ بىز نېمە ئۈچۈن خىتاي بىلەن شەرقىي تۈركىستانلىققا، يەنى ئۇيغۇرغا بۇ زۇلۇمنى قىلىدۇ؟ It's important to determine what we call is this, the cause of the Uyghur cause. The issue is between the Chinese government and the Uyghur people. We have to understand that the core and the problem between the Chinese government as well as the Uyghur and the people. We have to determine this one first. بۇنى بۈگۈن ئۇيغۇر داۋاسى، ئۇيغۇر مەسىلىسى، ئۇيغۇر كىرىزىسى دېگەن ئىسىم بىلەن قوللىنىۋاتىدۇ، ئىشلىتىۋاتىدۇ. بىز ئۇيغۇر مەسىلىسى ئەمەس بۇ. ئۇيغۇر كىرىزىسىمۇ ئەمەس. بۇ شەرقىي تۈركىستاننىڭ تۇپراق كىرىزىسى. مەسىلىنىڭ ئانا پروبلېم، ئانا مەسىلە بۇ. The core problem is, I mean, now the social media just using Uyghur problem or Uyghur crisis. Actually, the issue is more than the Uyghur crisis or Uyghur problem. The problem is, I mean, the land, the of East Turkestan. I mean, that will be our the core and the problem, or that will be our the main problem. خىتايدىن سوراپ باقىلى. شۇنداقمۇ بىرىم-بىرى؟ خىتايدىن سوراپ باقىلى بىز. We ask from the Chinese government. نېمە ئۈچۈن شەرقىي تۈرك بۇ ئۇيغۇرغا نېمە ئۈچۈن زۇلۇم قىلىسىلەر؟ نېمە قىلدى سىلەرگە؟ دەپ بىر سوراپ باقىلى. We ask the Chinese government, why you oppressing the Uyghur people? We should ask why. I mean, why they oppressing the Uyghur people? خىتاي تېخى بۇنىڭغا جاۋاب بېرەلمىدى. ئاتا-ئانام قېنى، ئۇرۇق-تۇغقانلىرىم قېنى دېگەن گەپكىمۇ جاۋاب بېرەلمىدى. نېمە ئۈچۈن؟ بۇ مەسىلە تۇپراق مەسىلىسى. يەنى خىتاي 1949-يىلى شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىپ بېسىپ كىرگەندىن كېيىن، بۇ جىنايەت، يەنى تۇپراقنى بېسىۋېلىش، تۇپراقنى ئىشغال قىلىشتىن ئىبارەت بۇ جىنايەت يۈزلەرچە، مىڭلارچە جىنايەتنى تۇغدى بۇ يەردە. Chinese government is not able to answer to the main and the problem. Even the Chinese government not able to answer where are our family members. China, I mean, since occupation of East Turkestan in 1949, they're committing hundreds and the thousands of the crimes against the Uyghur people. يەنى بۇ جىنايەت بۈگۈنكى سەۋىيەگە يەتتىكى، ئۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە ئىرقىي قىرغىنچىلىق سەۋىيەسىگە يەتتى بۇ جىنايەت. Gradually, I mean, the Uyghur crisis become what they call is crime against the humanity, as well as it's become Uyghur genocide today. دېمەك، بۇ ئىنسانىيەتكە قارشى سويقىرىمدىن ئىبارەت، ئىرقىي قىرغىنچىلىقتىن ئىبارەت بۇ جىنايەتنى تۇرغۇزۇشنىڭ بىردىنبىر شەرتى شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىدىن خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى قوغلاپ چىقىرىش بىلەنلا ھەل بولىدۇ. شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىگە ئۆزى خوجا بولغان بىر دۆلەت قۇرۇش بىلەنلا ھەل بولىدۇ. بۇنىڭ باشقا چارىسى يوق. بۇنىڭ باشقا دورىسى يوق. خىتاي بۇنى ياخشى بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ تۇپراقنىڭ داۋاسىنى قىلمايدىغان، تۈركىستان دېمەيدىغان، تۈرك دېمەيدىغان، مۇسۇلمان دېمەيدىغان ئىنساننى ياساپ چىقىش ئارقىلىق شەرقىي تۈركىستان داۋاسىنى قەتئىي يوقىتىۋەتمەكچى. بۇ ئۇيغۇر داۋاسى ئارقىلىق شەرقىي تۈركىستان داۋاسىنى يوق قىلىۋەتمەكچى. ما ئۇ يانغا كەلسەك بولمايدۇ. بۇ مەسىلە تۇپراق مەسىلىسى. خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدىكى كۈرەشنىڭ تۈپ مەسىلە تۇپراقنى بېسىۋېلىش كۈرىشىگە، يەنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىگىلىك ھوقۇقى، زېمىن پۈتۈنلۈكى بولغان تۇپراققا بېسىپ كىرىش جىنايىتىگە قارشى بىزنىڭچۇ ئەقەللىي ئىنسانىي بۇرچىمىز ۋە ۋەزىپىمىز بۇ. بۇنى بىز ئادا قىلالمايۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇنى دۇنيا خەلقى شۇنى تونۇش كېرەككى، بۈگۈن خىتاينى تۇپراقتىن چىقىرىپ دۆلەت قۇرۇش مەسىلىسىگە ئاپارمايدىكەنمىز، بۇ مەسىلە ھەل بولمايدۇ. بۈگۈن كامپىنى تاقىۋەتسۇن، سويقىرىمنى توختاتسۇن، بۇ مەسىلە ھەل بولامدۇ؟ بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈستى ئوينىتىۋاتىدۇ، داپ چالدۇرۇۋاتىدۇ، ناماز ئوقۇتۇۋاتىدۇ. بىز بۇ مەسىلىنى داۋا قىلماقچى ئەمەس. خىتاينىڭ شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرىش جىنايىتىگە، بۇ پېئلىي جىنايىتىگە قارشى. بۇنى بۇ شەكىلدە بىلىشى لازىم. مەن بەك ئۇزاق، ئۇزاق كەتتى. ھە، ئىككىنچىسى. ھە، دەڭ. The main, only the way to the problem, our issues is and take back our land. I mean, the Chinese government is just simply what they call is, they try to educate the people without the religion and without the culture, without the Turkish identity. They just want to, what they call the race, and some generation is more akin to the Chinese government. So meaning that, I mean, let's say Uyghur genocide is stopped, the concentration camp is closed. Their problem will be solved? No, their problem will be not solved until we take back and our land. So I want to tell the international community as well as to all the guests, only the proper way to solve our problem, we have to take back our land from the Chinese government. Thank you. ئىككىنچىسى، مۇسۇلمانلار نېمە ئۈچۈن بۈگۈن خىتايغا قارشى ئاۋاز چىقارمايدۇ، سېسىنى چىقارمايدۇ؟ Why today the Muslim world is keep silent when it comes to China? بۇ يەردە ئارقىسىدا ياتقان نەرسە نېمە؟ What's the main and the reason behind of it? يەنى ئامېرىكىنىڭ، ئىسرائىلنىڭ ئوتتۇرا شەرقتە تۇتقان تۇتۇمى، يەنى ئادالەتسىز تۇتۇمى بۈگۈن دۇنيا مۇسۇلمانلىرىنى خىتاينىڭ ئارقىسىغا ئۆتەپ، بۇنى خىتاينى شۇ ئارقا باغچىسىغا ئايلاندۇرۇشنىڭ بىردىنبىر سەۋەبى دەپ قارايمەن. I think one of the main problem, because of the hatred towards US as well as because of, I mean, the Israel. That's why the Muslim world is keep silent when it's come to the Uyghur genocide. تامام، بۇ يەردە بىر ئادالەتسىزلىك بار. ئەمما خىتاينىڭ ئادالەتلىكىنى، توغرا تۇتۇمىنى، ئادالەت تۇتۇمىنى مۇسۇلمانلار قانداق بىلىدۇ؟ نەدىن بىلدى؟ I mean, there is a justice, but how come how the international community didn't know there is the injustice in East Turkestan? خىتاي، يەنى يەر يۈزىدىكى بارلىق ئىنسانلىقنىڭ، ئەخلاقنىڭ، قانۇننىڭ، ۋىجداننىڭ ئەڭ ئەشەددىي رەزىل دۈشمىنى بۇ. بۇ دۈشمەن، بۇ ئىنسانلىقنىڭ تامامىنىڭ دۈشمىنى. پۈتكۈل ھاياتلىقنىڭ تامامىنىڭ دۈشمىنى بۇ. Chinese government is enemy of earth, including what they call is justice, including the moral, as well as, I mean, the threat to the international community. خىتايدا ئادالەت، قانۇن، ئەخلاق، ۋىجدان، مەدەنىيەت ئۇقۇمى تامامەن يوق. There is no such concept in China, like law. There is like a moral, as well as like no anything. I mean, in the Chinese dictionaries, such and a concept such as, I mean, what they call is justice, moral, and also some other factors. تامام. ئۈچىنچىسى، ئۈچىنچىسى، بىز خىتاي بىزنى شۇ دۇنياغا بۆلگۈنچى. بۇ جۇڭگونى بۆلمەكچى دەيدۇ. خىتاينى بۆلمەكچى دەيدۇ. Chinese government is saying that the Uyghur people is separating the East Turkestan from China. بىز خىتاينى بۆلمەكچى ئەمەس. مانداق. We are not separating the China. شەرقىي تۈركىستان خىتاي تۇپرىقى ئەمەس بۇ. East Turkestan is not part of China. ئۇ تۈركىستان خەلقىنىڭ تۇپرىقى. Is land of the Turkish people. خىتاي ئۇ يەردە ئىشغالچى. China's government is تاجاۋۇزچى. Yeah, is terrorist as well as, I mean, oppressor in East Turkestan. بۇلاڭچى، قاراقچى. And exploiting the East Turkestan as well. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا، تىبەتتە، تەيۋەندە، ئىچكى موڭغۇلدا ھەققى يوق. Chinese government is no right. خىتاي تۇپرىقى ئەمەس. Chinese government no rights in Tibet, no rights in East Turkestan, as well as no rights in Inner Mongolia as well. Chinese government, they don't have any rights in these lands. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ كۈرىشىمىز ئىشغالغا قارشى كۈرەش. So our cause is, I mean, against what they call is the occupation of the Chinese government. خىتاينىڭ ئىشغالىغا خاتىمە بېرىش ئارقىلىق پۈتكۈل ئىنسان ھەقلىرىنى، دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇقلىرىنى، ئىسلامىي ۋە ئىنسانىي كىشىلىك ھوقۇقلىرىنىڭ ھەممىسىنى دۆلەت قۇرۇش ئارقىلىقلا قوغدىيالايمىز. بۇنىڭ باشقا چارىسى يوق. So, by expelling the Chinese occupation or by destroying the Chinese occupation in Turkestan, so we can establish democratic as well as Islamic and the nation, and so that we can build and the justice in East Turkestan. دۇنيا خىتايدىن ئىبارەت بۇ قەغەز يولۋاستىن قورقۇپ قالمىسۇن. I mean, the world is no need to worry. I mean, just like the red dragon of China. ئادالەت تەرىپىدە، مەزلۇملار تەرىپىدە بولسۇن. We would like to ask you stand as the justice and also the oppressed people in East Turkestan. Thank you. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.